جي بلڪل آئون ان وقت ٺٽو سجاول پي واقع مٽڪا اسٽاپ تي ڳوٺ الله ڏنو ميربر ۾ موجود آهيان جتي آئون اوهان کي ٻڌايان ته هن وقت ٻوڏ جا جيڪي ويڪرو آهي اهو تمام تيزي سان جيڪو هن ڳوٺ طرف وڌي رهيو آهي اگر منهنجو ڪيميرا مين توهان کي ڏيکاري ته هي جيڪو پاڻي آهي اهو تيزي سان جيڪو مختلف هنن جي جيڪي ڪچيون جهوپڙيون آهن انهن ۾ داخل ٿي ويو آهي جنهن سبب هنن جا تقريبن لڳ ڀڳ 80 کان 90 جيڪي گهر آهن اهي مڪمل طور تي پاڻي هيٺ اچي ويا آهن ۽ هي جيڪو سو هنگامي بنياد تي لڏ پڏاڻ ڪري جيڪي درياء جا جيڪي پشتون آهن انهن تي پناهه ورتو آهي ان حوالي سان هتان جو هڪڙو نيڪ مرد اسان سان گڏ آهي ان کان پڇون ٿا ته اهو ان حوالي سان ڇا ٿو چئي. اسين پنج ڇهه ڏينهن اسان کي ٿيا آهن هتي اسان کي ڪير به جيڪو سربراهه ڪونه آيو آهي نه ڪو تنبو مليا آهن اسان کي نه ڪو ٻيو اسان سان وڏو ظلم آهي اهي پاڻي اسان کي کڻي ويو آهي رات ۾ ٽپڙ ڪٽيا آهن ٻئي جيڪي زمينداري کاتو آهي نه اهي ڳنڍا ڏيو ويٺا آهن معنيٰ پاڻي اوچتو ايندو آهي اسين ٽپڙ کڻي مٿي بلڪل ٻچا ڪٽي ويندا آهيون مٿي ٻيا سڀ گهر منجهه اندر ٻڏا پيا آهن ها ڪير به مدد لاء وائونٽر لاء اچن ٿا باقي معنيٰ انهن جون اکيون ڪونهن نه اکيون هجن ته اچي ڏسن ته ادا برابر ويچارا ٻوڏان جي مٿي اچي ٻچا وٺي ويٺا آهن نه اٽو آهي نه ٻيو آهي اسان جي ننڍڙا هي ٻچا جي ڪري بک مري رهيا آهن اسان سان ڪجهه جيڪو وائونٽ وٺن ٿا اسان سان مدد ته ڪن ها ٽيٽو اسان کي ڏين راشن ڏين ٻوڏ ۾ آهيون مگر سڪي تي ڪونه آهيون ٻوڏ ۾ آهيون ڏسو ٿا ته سڄا معنيٰ پٽ ٻڏا پيا آهن گهر جا سڀ ڪري ويا آهن مدد ڪريو نه اسان سان جيڪي اسان جي توهان نيڪ مرد جون ڳالهيون ٻڌيون گذريل ٻن ڏينهن کان هو بي يارو مددگار بندن تي پيا آهن هن وقت پاڻي جيڪو آهي سو تيزي سان مختلف ڪچي جي علائقن ۾ وڌي رهيو آهي ۽ گورنمينٽ طرفان جيڪو سو هيٺاهين درجي جي ٻوڏ ڊڪليئر ڪئي وئي آهي جي.